گوشیں واجہ القصہ۔ القصہ، القصہ۔ نی ہمشیں کجا رستگ تو؟ شمس وزیرا عرض کو۔ کجا، کجا؟ ہو۔ شمس وزیرا ہم گوشت و پس اے صورتا گڑا تکلیف گوشی چی؟ پادشاہ گوشت، پادشاہ گوشت، پس در اے صورتا گڑا چے باید بکنیں؟ تکلیف چی؟ بلوں یک چوکے 18 سالگے بیت، چی آسے منی مملکت توکا روک بکن، منی ملکا بسوچی برو، منا شکست بدنتیں، سام خان، الماس خان بکشی و من دست سرا بلوں ہچ مکنوں۔ منظور آئیے روم بیت کہ رفت، منصرفی کو، گپتی و گو پرنگا کار آئیے نے و ہم نئیتیں، ما ہم کہ نروں، شکستی مدوں۔ گڑا شریں، گڑا من چے بکنوں شما گوشے؟ انتقام وتیگا چہ کیا بگروں؟ بہ جلال خدا داں زہما وتیگا بہ خونہ اے چکے گا، یعنی مشودوں آرام نگروں۔ شمس وزیر عرض کو، قربان ببیں ما، من و قمر وزیر ہر دوئیناں، من رملا دیتا کہ ملک ارسلان شاہ رومی وت یکہ و تنہا گوں لباس مبدل بہ قلمرو سیام پرنگ کئیتیں۔ اگر تنہا بیایتیں، خطری ہستیں و اگر ہم گوں سپاہ بیایتیں، پدا ہم خطری ہے۔ بہ ہر صورت جان آئی در معرض خطریں۔ قمر وزیر گوشت، ہم شریک قول بندہ ہستیں۔ او پادشاہ گوشت، روچے 10,000 نفر، 10,000 مخلوق وارد اے شہر بینت و ڈنا رواں۔ ما چطور زانیں کہ کجام یک ارسلانے کہ آئی بگریں؟ قمر وزیر عرض کو، قربان بباں، اے پردہ عکسے کہ پاپ اعظم چہ روما پہ شمئے واسطہ آرتہ، ہم ہنچیں نو عکس دگہ اڈ کنیں، ہمے دروازگاں بجنیں، تصویر بکشے، شہر ءِ دہیں دروازگانی چہ برزا آویزان کنیں۔ ہر یکے تصویراں بہ برابری کت، 100 نفر نگہبان ہاں، ہر یک دروازگے سرا بلے۔ ہر کس داخل اتک توکا دروازگا آئی بگراں، گوان تصویرا بچارنتی۔ اگر بگندن کم کہ شبیہ ہما عکسیگیں ارسلانیں، آئی بیاراں کہ بہ بدتریں زجراں آئی کشیں۔ وقت کہ پاد ارسلانیں درمیان مبی، آ وقت روگ شمئے بہ روما ہم ضرری نیستیں۔ پادشاہ گوشت، وزیر، ہزار آفرین، با ہزار شاباش ترا بہ تدبیر تئی الحق۔ شما دوئیں وزیر منی، شمارا مٹ نیستیں۔ جماعتاں گوشی خلعت بیارے، انعام بیارے۔ در ساعت واجہ دو بکچہ خلعت آرت کہ یکے بہ شمس وزیرا پوشائینتی، یکے پہ قمر وزیرا۔ پادشاہ تصمیم گپت کہ تصویرا بہ نقاشاں بدے کہ بکشاں و در نہایت ناراحتی و خشم و غصہ توکا، ناراحتی توکا چہ جاگہ پاد ات، آ پردہ عکس ارسلان پیچتی بہ دستا گپتی، بہ طرف عمارت حرما وتیگا روان بی۔ حرکت کو شو لوگا۔ شو لوگا واجہ، لیکن عرض کنے چہ ملکہ آفاقا۔ ملکہ آفاق فاروق لقا پرنگی کہ در قصر وتیگا گوں کنیزاں، گوں وتی مولداں و ماہ رنگیں رخساراں پرنگی در کمال حسن و جمال وشی نشتگا کہ خواجہ یاقوتا خواجہ سرائے ملکہ توکا داخل بی، در برابر ملکہ احترام کت، تعظیم کت و اوشتات۔ ملکہ جست کت، خواجہ یاقوت، پرچیا پریشان و افسردہ تو بیتگئے، ناراحت ئے؟ مرچی من بارگاہ منی پتگا چہ گپے بیتہ؟ چیے دیتہ و چیے اشکتہ؟ خواجہ یاقوتا آ چہ کہ اتفاق کپتہ بیتگا، اشکتگتی، ملکہ گونا بازگوئی کتن گوشتنتی۔ چہ شجاعت امیر ارسلان سک باز تعریفی کت و گوشتی، پادشاہ در حال ناراحتی و سک ناراحت بیتہ و سک یعنی چائی دستا چہ امیر ارسلانیگا کہ رپتہ وتی حرما وتی لوگا رپتہ، کتگنی کتہ کہ کسی آئی کرا مروتے۔ پارک لکا گوشت، اے ارسلان چک ملک شاہ رومی کہ من مکرر آئی عکساں من گندگاں، نباید اے پیمیں مردمے ببیتیں۔ بروں بگندوں وتی پتئے کرا، حالا آئی جست بکنوں تا حقیقت من بزانوں۔ واجہ چہ جاگہ وتیگا پاد آتک، یا شبہ حریرے، یا روسری حریریں تورییں وتی سری کت و گوں دو وتی کنیزاں محرمیناں دو نفر بہ طرف عمارت وتی پتئے پوتشاہگا روگا لگے۔ شو رپت قصر پاد کس چیرا رسے و پاد ایر کو بہ سیڑیاں برزا شو و پردہ چست کت و داخل عمارت وتی پت بی، دیتی آئی پت ماں صندلی سرا، صندلی کرا، صندلی سرا میز کرا نشتہ، جام شرابے ماں دستیں تی، چماں آئی چہ خشم ءَ، چہ ترندی ءَ کہ ناراحتی ءَ چپ بیتگاں۔ رنگ آئی کلاً ترتہ، دگہ رنگے ترتہ۔ و میداں و بروتاں آئی چو مثل خنجر پیما راست اوشتاتگاں۔ و وتی پادئے پینزکا باں زمین ءَ جنگیں، ٹکگیں زمین ءَ۔ و وتی لنٹاں جایگیں و زا دئیگیں و ناسزا گوشگیں۔ ملکہ در برابر آئی احترام کو، ہمے کہ چم پوتشاہ و ملکہ کپت، یک کندگے جتی، دستی آئی گپت، وتی کرا وتیگا جای دات و پیشانی چکتی و گوشتی، جستی کت، فرزند من چہ تو کجا بیتگئے؟ ملکہ عرض کت، من وتی قصرا بیتگاں، وتی لوگا۔ خواجہ یاقوت اتکہ، لہتے چہ ہبرانی گوشتہ، اے ہبراں مختلف باز نمونہ من اشکتاں، سک پریشان بیتگوں، اتکگوں بگندوں اے ہبراں مردم حقیقت گوشاں، حقیقتی ہستیں یا نہ، چے بیتہ؟ پادشاہ گوشت، چے گوشئے؟ چونیں ہبر تو اشکتہ؟ ملکہ عرض کو، من اشکتہ ارسلان بن ملک شاہ رومی من بارگاہ خدیو مصرگا الماس خان کو 100 نفرا ہمراہانی آئی کشتگنتی و لشکری کشتہ بہ روم آتکہ۔ سام خان گوں 30,000 پرنگیا کشتگنتی، بہ تخت سلطنت رومیگا نشتہ و 10 کلیسا اعظم، کلیسا اعظم رومی ہم ہراب کتاں، کشیشانی تمام کشتگاں۔ پادشاہ گوشت، ہو، ہو فرزند، ہو من چوک، ہرچی تو اشکتہ راستاں، حقیقت ہستیں۔ عرضی کو، بابا جان، اے ارسلانے کہ عکس بہ پرنگ آورتہ من دیتہ، نباید چیں مردے ببیت و چیں کاراں بکن ظاہر بی۔ چطو چہ چوشیں، چیں تو پادشاہی چہ نہ ترستہ و اے تمام کارانی کتہ؟ پادشاہ گوشت، اے فرزند، بہ خیال تئی رسی اے صورتاں کہ تو دیتگاں، اے عکس ارسلان ہستاں و آئی اے طور ہستیں و صاحب اے تصویراں ہچ کارے نہ کتہ۔ ملکہ عرض کت، مگہ اے تصویر مال ارسلان بن ملک شاہ نیاں؟ پتر شاہ گوشت، پتر شاہ گوشت، پرچیا؟ اے تصویراں مال ارسلان ہستاں، لیکن اے تصویر اصلی آئی اشیں کہ پاپ اعظما چہ دیما آئی ارسلان گپتہ، کشتہ، چہ روما آرتگی و ہچ پیما گوں آ صورتاں نوارتیں۔ زانے؟ آ یہ چکی عکس بیتگن، شما دیتگن۔ ملکہ عرض کو، حالا آ عکس ما کجائیں؟ پادشاہ دست برت، پردہ تصویر چہ میز سرا چست کو، بہ دست ملکہ دات۔ فرخ لکا پردہ پچ، پردہ عکس کہ پیتکگ پچ کو، چم آئی ہنچو کہ با آفتاب جمال جوانی و قدرتمند امیر ارسلان و نامدار کہ کپت کہ تا نہ فلک گوشی، تا نہ آسمان گوشی، رنگی سائی بہ سطح زمین دور داتا ماتا آ دہر زمانگا چوشیں سبکاں چک پہ دنیایا نیارتہ۔ بہ محض اے کہ چمی بہ دو خلقہ چم مردانگی ارسلان کپت، دل و دین، عقل و ہوش وتارا بہ زیان رفت، یعنی و تاراج بیت۔ بند دل آئی اوشی سست بیت۔ دلی اوشی بہ جنگا لگت۔ رنگی اصلاً دگہ پیم بیت و لرزہ بہ تمام بدناں ملکہگاں کپت۔ یک دلی نہ، بلکہ 100,000 دل عاشق و مائل ارسلان بیت۔ ہنچو ہیدا پر بی، ہنچو ہید کو کہ چم آئی چہ ہچ جاگہ گوشی ندیت، چمی تہار بیتاں۔ نزدیک بیت کہ مرگ گوشی روح چہ کپسا بدن آئیگا پرواز بکن۔ و صد رنج و بلا خودداری کت و نشتی کہ پت آئی بفہمی۔ زیت پردہ جم کو، بہ دست وتی پتی دات و گوشتی، الحق جوان دلیرے بہ نظرا کئیتیں، باید کہ چوشیں کہ یعنی زہرہ شی ہستیں۔ حالا شما وتی پتی جست کو، ہنی تو اے بچکا چے کنے؟ باید لشکر بکشے، بروئے خاک بہ کاسہ سری بکنے، یعنی بکشی۔ پادشاہ گوشت، قمر وزیر، شمس وزیر، ہر دوئیناں من رمل اسطرلابا دیتہ کہ اگر من بہ جنگ اے بچک بروں، شکست وروں و کشگ بوں۔ مصلحت نزانتہ کہ لشکر بکشوں۔ فرخ لکا گوشت، پس چے باید بکنے؟ چہ خون سام خان و الماس خان بلی پایمال بینت، یعنی آں خوناں تو نگرے؟ پادشاہ گوشت، شمس وزیر و قمر وزیر، من اسطرلاب توکا دیتہ کہ ارسلان بن ملک شاہ وتی بہ تنہائی بہ اے مملکتا کئیتیں۔ بنا بیتہ کہ باندا بداؤں ہمے عکسا دگہ لہتے عکس بکشاں، بہ دہیں دروازگاں پتریسگاں بٹنگنت ء لونجان بکناں۔ ملکہ کمکے خوشحال بیت و دل توکا چہ اے کہ امیر ارسلان کئیتیں، چند جامی من خدمت ء وت پتگا نوشت وارتی، چہ جاگہ پاد ات۔ بہ عمارتا قصرا وتیگا رپت۔ گوں رنگ باختہ، رنگ روی کلاں چہ دستا داتگا وتی و حالتی اصلاً دگہ پیم بیتگا۔ چو مار پیما و پیچ ورگا لگے۔ زرد و سہر بیت آئی رنگ گوشی و کبود بی، یعنی دگہ وڑ بی۔ داں شپ بیت۔ ملکہ پہمت کہ اختیار چہ دستا آئیگا در رپتہ و نتونتیں خودداری بکنتیں۔ تمام کنیزانی چہ مجلسا وتی لوگئے ڈنئی کتاں، گوشتی، بسترا منیگا پچ کنے، قصرا ہم خلوت بکنے۔ تمامی مرخص کتاں۔ دراں قصرئے بستنتی۔ مینا گوشی، جام شرابی دیما کشت، چند جامی شرابی نوشت، وقت کہ مست بی، یعنی مست کہ بی، نشہ کہ بیت، بے اختیار دستی دور دا وتی گریبان، سبرہ گوشی درتی وتی گریبان کمیس۔ دن دامن گوشی چاکی دا درتی۔ چو ہوران بہاری لگے ہائے ہائے لگے پہ گریوگا و بیتاب، بیتاب و پریاد کشت، چیخ جا کہ اے جوان، درد و بلا تئی چمے مست پہ منی جانا۔ تو شہر روم ماں امارت و بہ حرمت گوں کنیزاں، گوں وتی مولداں کارگراں وپتگ ئے، بہ خونم منی و اون پتگا تنیگ ئے تو۔ نزانئے کہ من چہ جدائی ءَ تئیگا چو مثل شم پیما در حال سوچگوں۔ نزانئے کہ مثل من یا عاشقے بے قراری ترا ہستیں۔ ہاں؟ شب و روز را بر من یکسان کردہ ای۔ صنما، با غم عشق تو چه تدبیر کنم؟ تا به کی از غم تو ناله شبگیر کنم؟ محرمی کو که دهم شرح پریشانی خود، کو مجالی که سراسر همه تحریر کنم. آن زمان کار زوری دیدن جانم باشد، در نظر نقش رخ خوب تو تصویر کنم. جوان گوشیت، تئی بلا پہ منی جانا۔ عشقت نه سریست که از سر به در رود، مهرت نه عارضی است که از جای دگر رود. عشق تو در وجودم و مهر تو در دلم، با شیر اندرون شد، با شیر اندرون شد و با جان به در رود. ای غیرت ستاره، ز هجر تو تا به کی، شب تا به صبح دیده‌ام اختر شمر شود، اختر شمر شود. به تو فریاد که دستم ز جدایی نرسد، گر رسیدی نرسیدی به فلک فریادم. قربان ببون تئی، گوشی، خبرت هست که بی روی تو آرامم نیست، طاقت بار فراق این همه ایامم نیست. به خدا و به سراپای تو کز دوستیت خبر از دشمن و اندیشه ز دشنامم نیست. خالی از ذکر تو عضوی چه حکایت باشد، سرمویی به غلط در همه اندامم نیست. واجہ شعر معنی ہم چیک نہ کنو، شعراں انچو وانو نہ، آدگراں فقط معنی کنو۔ سلامت باتے۔ واجہ حل قصہ۔ شما موشو ہمشی گوش داری چے گوشے، واجہ ای 18 دقتیں۔ یا برو انگا کمکے دیما۔ موشو اچے جاگہ نت نینا پچ نبا بلکیں۔ حل قصہ گوشی آ شپ نہ، شما شی گوش داری 19 دقتیں، واجہ 18 دقت نیمیں۔ او نیم چو بلکیں جاگہ نت نے پچ نبا۔ سلامت باتے۔ اور نہ، 18:40 ایں۔ سلامت باتے، اللہ مہر۔